جنهن ڏينهن دلمراد خان ڳوٺ جو رخ ڪيو، اهو ڏينهن هن جي زندگيء جو آخري ڏينهن هوندو. مون بصران کي چڱي طرح سڀ ڪجهه سمجهائي ڇڏيو آهي ۽ توهان کي به اهو ئي چوندس ته موقعو بار بار ڪونه ملندو آهي، هڪ دفعو ئي ملندو آهي. تون مون کي معاف ڪجي ڌيء، مون کي معاف ڪجي پٽ، مون توسان ناانصافي ڪئي آهي. نه بابا سائين، توهان ته مون سان ڪا به ناانصافي ناهي ڪئي. اهو ته منهنجو نصيب هيو. تون ڇا ٿو سمجهين ته اسان سان ايڏو ڪجهه ٿي وڃڻ کان پوء به اسان هن دلمراد خان کي بخش ڪنداسين؟ قادن کي انهن آسرن ۾ رکو ته هن جو پٽ دلمراد خان کان پوء سڄي ملڪيت جو وارث ٿي سگهي ٿو.